نفير من كذا ترى هم تري كرشي شاب نفير من كذا هم تري كرشي آجا كل كام بتا كذي كذي ما عشق بوكي كي نام خوفي جام من ذا عشق بوكي كي هذا جنن في الجنة فدو أكو أدي ترى ما عشق بوكي تا مين شو شنو بدو أكبر كر بدو بدو अवरोधों ने तो कहे कि वो एक प्रवेश बन गया। तमालेगियो, तेरी क्या तेरी, तेरी, तमालेगियो, तेरे बा तेरी चीटी, जनाब ऐसे बच्चे, ऐसे बच्चे, बा ऐसे